يا ڪاڪا پٽيل. ڪي ٿو ڪهين گلڙا؟ هي سين ٻڪري واري راند اي مون کي سمجهه ۾ ڪين پئي اچي. اي باقي ماستر مجيد آهي نه، اي هو وڏو هوشيار آهي. اي هن راند جو وڏو ڪاريگر آهي. هوء ماٽي هوء، اهي نه هون اوڙکان ٿو، او مانهن جو ماريل اهي. ماستر مجيد، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. اي پر ڪاڪا پٽيل، اي هو ڏس ماسي نوري، اي ڊوڙ پئي اچي، اي ڪڄاڙو ٿيو آهي، پوري ڀڄندي پئي اچي. اي ڪاڪا پٽيل، اي اتي ڪي ڊاڪٽر کي گني اچ، اي مشري کي پيٽ ۾ سور ٿي پيو آهي، اي نه ته ڊاڪٽر وٽ گني وڃيس. ڀائي مصري نه ٿيو ڪيئي؟ اي ڪاڪا الائي موئي ڪڄاڙو کاڌو، اي پيٽ جي سور سين ڦٿڪي پيو ڦٿڪي. ڀائي تون فڪر مه ڪر هون هيڻان ٿو ڊاڪتر نا لي آئون. اي آئو ڪاڪا، اي سگهو وڃ متان ڊاڪتر هليو نه وڃي. هوء ڀائي هوء، تنا ڪهڙي خبر منا سڄي خبر اهي، هوء. اي جلدي وڃ ڪاڪا جلدي. هوء هوء ڀائي هون جائون ٿو. اي هي الله، الله سائين تون رحم ڪجي. هي چانهه ته چاچي مصري بروبر پيتي هئي. هي هن ۾ ته ڪي ڪين هو. هي سچي ئي وير مٺ وارو تفال ٿو پورو ٿئي. هي ته به خدا ٿو ڄاڻي. هي هي خبر وڃي ٿو سيٺ کي سڻايان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.